مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ تئي. امان، چلڪڻي ڪراچي مان موٽي آئي آ ڇا؟ ها آئي آ ۽ چئي پئي ته اتي ايڏي ٿڌڪار آ، ايڏي ٿڌڪار آ جو هتي اچڻ تي دل ئي نه پئي چوي. چئي پئي هتي ڏاڍي گرمي آ مشڪرن جي ڳوٺ ۾. پوء ته چلڪڻيء سان ڏاڍو جهيڙو ڪيو هوندو انهيء مائي قضيء. ٿوري گهڻي اوڏي مهل ڀون ڀون ڪيائينس. پوء لڳي ٿو رات وڏو جهيڙو ڪندس. توکي به سڃاڻي ويو آهيان، فرنگين جي توف لڪي لڪي بم ٿي هڻي. اڙي هيڏي، لگام کي زبان ڏي. منهنجو مطلب آ ته زبان کي لگام ڏي. ها ها صحيح ٿو چوي، پنهنجي هن ڪني زبان کي بند ڪر. ها ها اهو اهو. چانهه ۾ زهر ڪونه هو. اصل ۾ ڪوپ ۾ کنڊ تري ۾ رهجي وئي هئي. مان جنهن مهل پيتم نه ته کنڊ پڇاڙيء منهنجي وات ۾ وئي. پوء مان جيڪو ليٿڙي ڏنو نه اهو کنڊ ۽ چانهه کي مشڪ پيو ڪيان پاڻ ۾. لالو صاحب جڏهن کان اهو جيڪو پير ٺاهيو نه نقلي اهو پير گم آ تڏهن کان ڪوڙي جو به پير کر لڀئي ڪونه ٿو. پير لڀئي نه لڀئي پر ڪوڙي ڪمدار کي هٿ ڪر نه ته ڳوٺ وارن مان مان لوهه ٿي ويندس. سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. او سئوٽ سيٺياڻي سئوٽ سيٺياڻي اهو سر ڏئي ڇڏجانء سر ڪنهن کي به نه ڏجانء. هيڏانهن توارو سر ڏيڻ، هوڏانهن ماڻهن کي الٽين جا دڌڪا ٿيڻ. سر اٿئي ڀلو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.